کی، بو بحثه بیر ذره واخت قویوبدو دانشگاهیندا، حوزه‌سینده، دؤرد استانیندا، او یان بو یانا قاچیران بو موضوعدا، من خواهشیم بودور، امام حسینه اگر ایمانین وار، اعتقادین وار، او هیئتچی‌یه دئییرم 500 نفری معطل ائله‌مه. سن امام حسینین حرمتی 500 نفری معطل ائله‌مه. اجازه یوخدور هیئتینده مقاومتین آدینی دئیه‌سن. بو نه معرفتدیر؟ بو هانسی حسیندیر؟ بو هانسی حسیندیر سن اونا سینه وورورسان؟ بو هانسی حسیندیر اونا دئییرسن، «ای تشنه‌لب حسین وار»؟ آخی تشنه وار. مظلوم دئییرسن، آخی مظلوم وار. به نییه هله سن قالمیسان عجیب شبهه‌لرین ایچینده؟ اماما صلوات دئییم، دئمه‌ییم، شبهه‌سیدیر ها. آقایا صلوات دئیک، دئمه‌یک، شبهه‌سیدیر ها. مرگ بر آمریکا دئیک، دئمه‌یک، شبهه‌دیر ها. بالا، سن شبهه‌نی حل ائله‌یینجه خمینی‌نین آدی عراقی بورویوب. اللهم صل علی محمد و آل محمد. آقانین آدی عراقی بورویوب، والله و بالله تابلو یازیب ووروبدو خط مقدم داعشده. تابلو یازیب ووروب. آقانین آدی، امامین آدی. دونن فضای مجازی‌یه باخین، کانال 313 مراجعه ائله، او دا ووروبلار. باخین گؤرون نمنه یازیبلار. باخین گؤرون عراقدا نمنه تبریک دئییرلر. گؤرون کیمین عکسیلر ماشینلاریندا. گؤرون جشن شو. آبا، عزتی به من گئتمیشم آیری مملکتده. اورادا سنه عزتیمدن خبر دئییرم. دالدا اوتوروبدور، اوزده رگباری آلیب الینه، دالدان دوشکادان بتر وورور منی. اورادا نه ائدیریک؟ سوریه منه نه؟ مدافعه‌نه دئییر، بیر بئله پول وئریرلر. سیزه الله دئیین دئمه. 2000 تومن، 5000 تومن، 10000 تومن کؤمکلیک ائله‌یه‌جکدین ده، قبضی ایسته‌مه‌دی. او قبضی ده الیوه آلما، آماندیر. الیوه مشکل یارانیر. آلما، کؤمک ائله‌مه. ولی سنین ایناندیغین حسینه دانیشما. دئمه اورادا نه ائدیرلر. دئمه 2 میلیون آلیرلار، دئمه 20 میلیون آلیرلار، دئمه 40 میلیون آلیرلار. نئچه دئییرسن، دو برابرسن، کئچ ائدیر. مگر میدان شهادت اوزه قماربازخانادیر؟ او اسکی آداملارین ایشلریدیر، معامله ائلرلر، پول وئررلر، بیرین گئت اؤلدور، یا بیرین آیری حرکت ائله. میدان شهادتدیر، حرم حضرت زینبدیر، حرم حضرت رقیه‌دیر، ابوالفضل عباس علمیدیر. بونلار اصلاً بیر نفر، من طرحیندن نگرانام، باخ، بو گون گؤردوم روزنامه‌لر ده ووروبدور. کاناللاریمیزین بعضی‌لرینده، گروپلاریمیزین بعضی‌لرینده، جاوانلار، غیرتینیزه دیسین. غیرتینیزه دیسین ده، مظلومیت بوندان آرتیق اولماز. 5 ایل جنگ سوریه‌نین 4 ایلی مخفی اولوب. بس دئییل؟ 5 ایل جنگ سوریه‌نین 4 ایلینین شهیدلرینین قبرینین اوستونده یازماییبلار محل شهادت سوریه. بس دئییل؟ دئییر، سیزه یئنه ییغیشدیرسینلار. دئییر، آغا، مخفی ائله‌یین، سردار سلیمانی منه نه، او بیریسی منه نه، شهید وئردی، من نئینیم؟ قبرینده دئسین، یئنه یازمایاق. بونون اوج نامردیدیر. سن دیلیندن ده مایه قویمورسان. لااقل دیلیندن دئییرم، دئمه آغا. هیئتده بو سؤزو دئمه، قارداش. قهوه‌خانادا بو سؤزو دئمه‌گینن الله امنیت الیندن آلار. بیر زلزله گلر. اوندا بوینوندا آغینا، قره‌سینه باخماز ها، یاشینا، قوروسونا باخماز ها. الله گؤسترمه‌سین، داعش گلسه آیری ایش گؤرر ها. آیری طوفان سالار ها. کرکوکدا. ایندی الان باخ. گله گله من بیر دنه خبر دریافت ائله‌دیم. الان حشد الشعبی‌نین رهبرلرینین بیری گلمیشدی کرکوکا. کرکوکدا ائوینین قاباغیندا ترور ائله‌دی، قویدو گئتدی. او ال چکمه‌یه‌جک. کورد ده هوشون ییغسین باشینا، سنی ده هوشون ییغسین باشینا، شیعه ده. او مسلط اولسا هئچ کسه رحم ائله‌مه‌یه‌جک. او داعش یهودی‌دیر ها. او داعش صهیوندور ها. بو صهیون اسلامی‌نین زایمانی‌دیر ها. الله گؤسترمه‌سین، ضریب امنیتیمیزه لطمه وورار ها. آغا دا اشاره ائله‌دی. ایچریده ده بعضی‌لرینین نقدین وئرمه‌یه‌جکسن. ایچریده وحدت ملی‌یه کیمین الیندن نه گلیر؟ سنین ده الیندن، بو دیلیندن وار. گؤردون، نمنون بحثی بیردن آلیب گؤرور.